الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. درسينا وحو كبلا ميام آيات بقول إيا أفر كان مدء سورة البقرة. رب سبحانه وتعالى مركو إنو غصو والرمي قبائح اليهود وحياله قرون ماذا ويناء يهودي كتنق ميسي مرخ ربي نوص عديي إنا وحي كذبا دعين أي كأذيك تاني كم مشغولين ويهي سحر إيا وحي كأقنو. ربي سبحانه وتعالى وحل كان الضبع لغيا الرنكالة أو شربضا أو فلحموين و اي كوكي عجرين نمانكي يهود أرني. وحي النبي عليه الصلاة والسلام يا مؤمنين تاما مسلمين تبا اي اوهيين ارقمار كي لابطا عيب اي عيبين ايان حقدي اي حسد اي اقبان ربط اي ربان الله سبحانه وتعالى انو نعمو ينكود بكم ذوبيو. وحيني ما كاني أي جيد سرية جيد قاوان بأو كورين رسولك صلوات الله والسلام عليهم سيدي أيو نبي لايين أيو عابين لايين أيو أفلقا دين لايين نبي عليه الصلاة والسلام وارن أذو الله يا بضان آياتنا يدرسي أنه الرئيس وحو ربي سبحانه وتعالى قلها بلي يا مؤمنين والندائي نوى مؤمنين تلوغو دواقيو حصو أرقني إن دواقا فرها بذن لمؤمنين تلوغو دواقي أيها الذين آمنوا القرآن كخصو أروري سديد يسديد النيرود القرآن ككمدا إلهي المؤمنين تكل خطابي وغياري يا أيها الذين آمنوا كيوه الرئيي يا مؤمنين تلوغ دواق اللفتك يا أيها الذين آمنوا يا سورة كسو أروري وحوية واللفتك أي نؤمك أركين أردتنا من حيث المامس أردتنا من حيث المامس لمن كيه أي وحي إلى هذين رسولك الصلوات الله والسلام عليه يجي نعي أي نؤمنك وحوية أي نؤمسين هذاك حينو استعمال لإريادة وقوسيئي هذا الكأن وقوسيئي يعني هذا الناردارة عياري النبي قال له عيارة نباتين لنباتين النبي عليه الصلاة والسلام وقيسنه وحي سمينيين وحي تري إريو قفك إسكال الله بتفيعا إني وناق وكم مغضى marku ereyada maqla uu ka eegayo dhinaca fiican una u fiirsanay oo haysta qofkaas inuu si fiican u ula hadlay laakiin ninkan isagu wax maagan xumaanta iyo xiqdiga iyo naciibka wada wa ereyo qofka u qoonsinayay oo sarbeeb uga dhigayo oo ku agdhufanaya marka soo ku tilmaamaya aqli darro maangaabnimo duqoonimo saacsaacnimo isagoo duraya shakhsiyadiisa iyo dadnimadiisa. يهود حدقن اهي ان هذا سي اولاد جيدان يغيو توسناي ومدداله كدغني النبي ان كو دفتان لكن ددك مؤمنين تي الرسول كر ايو اركان دين عافيان مثلا النساء ما سوق ما المال ما كميده
isagoo rasuulku salawaatullaahi wasalaamu caleyh gurigii caaisha jooga ayaa yahuudba u soo gala. Markaasana waxa ku assalaamu calaykum. Assalaamu calaykum waa maceeg, waa hadal, hadalkii baa la bedelay. Assalaamu calaykum, qofka niyada fiican ee waxa weeye iska fayow ee maankiis uu bad qabaa wuxuu u qaadanayaa in la yidhi assalaamu calaykum. Caaisha markiiba way dareentay, markiiba inay yarbahayd dhegteedu ku dhacay hadalka. Waxay leeyihin nebiga assalaamu calaykum bay u eekaysiin, laakiin waxay leeyihin assalaamu calaykum ilaahay geeri ha ku riyo, ilaahay ha naga kaa dilo. Markaasaa nebigu wuxuu uri isagii oo fahmay wa calaykum buri idinkaba ilaahay idin hooyo. Caaisha waxay tihi yaa rasuul allah, oo maxaad uga qaadaysaa? Waxay ku leeyihin miyaanad maqleen? Caaisha mayhimdaama qof afxun kan ku uri miyaanad ogeyn, maanaha markaasi waxa weeye harseexiyey, maanaha u turay. Waxaan ku uri wa calaykum baan ku uri nebigu calayhi salaatu wasalaam. Idan ereygii adeegsanaya waa maxay? Waa erey qofka aan u fiirsan een dhugan uu arkayo dhinaca wanaagsan, qofka niyada fiican. Assalaamu calaykum, laakiin wax kale ula jeedaan. Ka waxaa dhacay nimankii yahuudaha ee weliba reer bani qaynuqaa oday weyn oo ka mid oo rifaaca la odhanayay ayaa intuu nebiga u yimid buu yidhi aricnii samcak. Waxaa markaasi kelmadda arrucuuna micnayaal badan bay leedahay. Waxay noqotaa wanaag iyo ammaan oo arricaaya ilaalin iyo kobcin iyo korin iyo barbaarin. Waxay noqotaa arrucuuna duqunimi iyo axmaqnimi iyo sacsacnimo. Markaa nebigu u quusinaya wuxuu leeyahay doqonow maqalkaaga nasiib, doqonowna maqalna dhegaysa ayuu leeyahay. Markaasaa ilaahay subxaanahu watacaala wuxuu leeyahay mu'miniino, hadalka nebiga loo maldahayo ee xumaha loo hoos gelinayo idinku ugaba guuraba. Yuhuuddu waxay shaqo ka dhigteen inay raacinaa leeyihin iyagii oo u jeeda doqonow, iyagii u jeeda sacsaco, garaadlaawo, maangaabo iyagu u jeeda. Markaa rabu wuxuu leeyay mu'miniin, nimanku waxa idinku soo dhuumanayaanba uga guura oo idinku ereyada ha adeegsanine. undurna dhe nebi allow na sug na dhegayso waana kan ereygaba u bedela buli rabbi subxaana wa tacaala. Uga guuraba ereygan ay hadalka ku maldahayaan ee idinku soo dhuumanayaan isagaba uga taga buli rabbi subxaana wa tacaala. haladina rajulun arcan, waa ninka axmaqee doqonkeen waxba garanay. Markaa rasuulka salawaatullahi wasalaamu caleyh ayay hadalka u quusinayay. Markaa rabbi wuxuu leeyay ya ayuha aladiina aamanuu, waa dadka mu'miniinta iimaanka lahow, laa taquulu, ha odhanina nebiga calayhi salaatu wasalaam raacina, naga warsu, na dhowr, dhegtaada nasii, ha odhanina. Laa taquulu, ha odhanina raacina, nebi allow naga yacni na dhegayso, nebi allow dhegtaada nasii, naga warsu, ha odhanina, yacni noo kaadi ha odhanina. Waquuluu dhaha undurna nebi allow na sug, noo soo jeeso, na soo fiiri, noo yacni na dhegayso. Sidaa dhaha buli rabbi subxaanahu watacaala. Maxaa la diidaya ereygii raacina ee ninka yahuudiga intuu qosla oni saan u galay ma arkaysa, tab saan u galay ma arkaysa, tabtan u galay ma arkaysa, halkan kaga soo haray ma arkaysa, doqorow baa la dhaho markaasuu hee ileeyahay. Ilahay wuxuu leeyay ereyga caynkaasuu adeegsanayo nebiga ugu gabanaya doqonimo, haba dhegaysan, uga guuraba ereyga, uga guura ninka ku dhawaaqaya bannaan ha usoo baxo. ya ayuha aladiina aamanuu, war dadka mu'miniinta iimaanka lahow, laa taquulu, ha odhanina raacina, nebi allow yacni naga warsu, dhegtaada nasii, noo kaadi, na ilaali, ha odhanina. Uga guuraba ereyga waquuluu dhaha undurna nebi allow na sug, noo soo jeedso, na soo fiiri. Sidaa dhaha buli rabbi subxaanahu watacaala. Markaasoo eg yacni waxa le waxaan ku oranay, waxaan kuu tilmaamay iyo tusaalayntaydi dhegayso. Sidaa dhaha buli rabbi subxaanahu watacaala, ee uga guura raacina, haley waxay u jeedaan doqonoobu bay nebiga leeyihin, nebiga doqonoo bay leeyihin. Markaa mu'miniin ereygan ereyga u eeg ee u macno dhow ee labada dhinacba loo adeegsanaya sida loo adeegsan karo. Af-Soomaaliga waxaa jira waa mergi baa leedhi, hadal si loo yidhi sina loo qaaday. Ereyada caynkaasa uga guura buli rabbi subxaanahu watacaala. wasmacuu, maqla oo dhegaysta rasuulka salawaatullaahi wasalaamu caleyh, oo ha noqonina sidii yahuudii lahayd waan ku maqalay muusow waanan ku diidnay, ha odhanina ee wasmacuu, ilaahay maqla, rasuulka maqla, dhegaysta, taladiisa yeela.
تبوحلي وللكافرين كوا قالت أنا وحقصنا عذاب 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 كاسو أليم وحنوني يبقى رب سبحانه وتعالى عذاب ببضا وهو حنونية هي قالت الله تبقى رب سبحانه وتعالى آدم حين تزس حين تزس أخلاق وناق لأمر يا مؤمن حتى إريها دين تلال سودو دل يرتن مانت أما بلشدو إريه استعماشا ومان لولو تشيدو قفك الله هوس لغايو أمان لغو إيك وأمان لغو إيكيسيني قفك إلهي نيدي سو إيكي مكا إريه دا سدايا قفك الله دوريو لغو داواعيو شخصية دي سلغو ديلايو لغو ديمايو هاي يلي نبغي رب سبحانه وتعالى إلهي مركو انتاطي ما وحليه ما يود مجع على صوبر الذين وحي كفروا قالوبي ومن أهل الكتاب أهل كتابه ولا المشركين يا مشركين تطونا مجع على أن ينزل إلا سودتيو عليكم كركين من خير وحوناق إلا يدين سودتيو ومن ربكم حق ربي إلا يدين سودتيو ما بحرمان بقرب سبحانه وتعالى لما كان وحادي وحي صوبنا كو عاية وحي هذا اللهم الدهان كو أدي سنية وحي نبت هذا وقش خينية رب سبحانه وتعالى يجي مشركون تطونا ونهج بإذن الله الرواب لرب سبحانه وتعالى إلهي الدين قصير أو وحي فقس ودجيه ما برهبان برب سبحانه وتعالى أبو حليه ما يود مجعلة أهل الكتاب لمنك أهل الكتاب ما يود مجعلة الذين وحي كفروا قالوا قال مجعلة قال داسو من أهل الكتاب أهل الكتاب وإلهي كتاب قصير تورادي إنجيل قصير يولى المشركين ومشركين تطورا مجعلة أن ينزل إلا سودتي عليكم كركين من خير وحوناق إلا يدينك سودتي ومن ربكم حق ربك إلا يدينك سودتي ما برحبان بقرب سبحانه وتعالى أوايو سلالة المامتون وبغدا فيهم ونعيب أيدي فيكم إذنك أيدي نعيان وحسدا لكم وحاسن ما إذن حسديا أوهين أياني أبرم بقرب سبحانه وتعالى بكسا واحد عجيبة لمن كي قال هذا يهود يقول حيث قاري ممال وحيد هذين عرب وأميين إلهي الدين بأمة الكريم وإلهي دورتي النبي ذا اللقاء صوصاري وأنقا وحيد هذين بأفرس لما إلمن إبراهيم لا أي منا قيمة سيئة منا قيمة رأي لما وضر الشيء أي منا يأسين منا قيمين والنبي الله إسماعيل والنبي الله إسحاب وحيد هذين صار هوين حربه هاجرنا أضوم به ولا كون أضوم تواعد شيء أنا كشقنا جمل إلى هنا وحمد درم عليه لكن رجع يجا صار عيد شيء حرطة خاصة قيمة بدر عندما أنت نقصونا نبي الله إبراهيم ركوا يجروني استوى حاس قل الله صار وطا أيه صار دعيل كي فرع إن أي صامر أي وحلو وجدل كي والله قبطي وحل هرك يعني مد شبابردي أو وينيد مطرياشي أرحن لاوياشي فراعينتي غلوكين مركز نكاس وحارك سارو أو قبر قروح بغانا نكنا قروح بغانا مؤو قولي لك إني صامت مركز أودتو عرضي مني وحضي أويني دي ستي وأنو كقعض مركز أودتو لي يا إبراهيم ويرمي إبراهيم ونعكتني من حيقوت ولي هويني دي وهو العاشي وانا ولاشي سي اسلامي ماذا هي الدين كوشي النبي الله إبراهيم مركز تقول بل إيسا ودريال وإسكد دينه كحد إله إيسا مطبعه بيت إله إنتو مالا قصة ودريال قدادك الله ودخلوك مركو هذا باشي أو مركز أو توفيه قيقمي مير بيلو صلحي قيت الإله ويدشعرنا إله ويسيدا ومؤمنات با إله وهذا كده نقسرين وحي تلعب اللي يلي ولا سوكي هذا مرة واحد مش تسوق عليه سديسي كدرن بالوقا إلهي بهذا الدرن برد مرة صدحات بهذا لا يسوق عليه سديسي كدرن بالوقا مركز أنتم اللي فيه سوء بقي وعبادي أيون وحديك أنت الشيطان اسم إيمانك إجا سارة هاجرنا سير هاجر على كذا صرع اسمه سفرني هاجر وسير نبي الله إبراهيم مصاص عليه استجوا هاجر وات هاجرنا هو برسل سارنا هو الذي سبعه marka waxaan haajiri adoon baahay markaanu ku xortaanahay ilaahay anagu la dooranayaa bii ilaahay markaas ilaahay ku wasu wax soo dejiyay subhanahu wa ta'ala inuu gaalo dhani wala ku mushrikiinta
هم شركيت وحي لا يعقون كعبد المطلب ولا هي نقع أبي طالب ولا هي نوض يعني دينه بيبي لا عليا ما تشعل إله سبحانه وتعالى إنه خير ونادي سود الشيوخ كبر عليه والله الله ما يختص وحوك جونيه وحوك جاريه برحمة نحريستيس والنبي نماء نحريستيس الوحي وحي قدرك الله الله نحريسي سؤال فضل ديراد يضيقه نحريسي سؤال إحسان وناقه وحكوب جارير إلهي على من يشاء من يشاء ننتظر الله سبحانه وتعالى جارير إلهي على مصاري الله وحضورني وحيوني إنه دون رب سبحانه وتعالى إلهي استقع دورني إذنك وحبا إذن موهي ديني وحبا إذن مدن الله رب سبحانه وتعالى وحوي وحالا مرقسان محل ولا عيسان محامر رضي الله عيد قوعا إلهي سبحانه وتعالى يختص وحكوب جاريين وحضورا أحد كدور ودور يا رب سبحانه وتعالى سوف كدورنا بعين وقرنقاي كدورنا حول السيناي كدورنا بقر وقرنقاي كدورنا لهيستي أدون وقرنقاي كدورنا حول السيناي كدورنا وقعم مريناي إلهي سبحانه ورح السيناي كدورنا وشرف السيناي عزي وبحناي إلهي كدوم درجين يسير دوم يلا الله واسير دونا بيلا رب سبحانه وتعالى مركز رب سبحانه وتعالى إلهي والله الله يختص وحكومي وحجارك قدني برحمتي نحريز ليس من أحد كي يشاء ودون والله الله ذو فضل نيراتسين العظيم وين الله الصاحب قوي والله الله ذو الفضل نيراتسين يا ديغ وين العظيم وين الله الصحيح كون إله إبن دون ديغ دي سسينية كودون رب سبحانه وتعالى درجينية كودون وحسينية رب سبحانه وتعالى إله مرك من تاكا والرب والله الشيغي إن قفك مؤمنك وإريادا ليسكو يا إسايا ليسكو يا ريسانيا ليسكو قنسيناي إنو كرد إرادة مرك إلا عمره رب سبحانه وتعالى مركو إن أمر إن كبيران أخلاق وماذا تذكر قارك كلين تيري هوسو إلى هذان أي كقص غصلان إلهي مركو إن تصي إن أنقال بوح بكو أقرين الله نوي أحد إد دون حسين يشرفين يدورن وحرب سبحانه وتعالى كما كنت المامي أرنك رغهر لأرسل فبو علي ما ننسخ ما بدلو ما ننسخ وحان بدلو أنقورينو أنبا أنلالنا به ومن آية آية وحي أنلالنا لن نقوم من آية آية أو أما بننسيها أن ترترمعنك إلو سينو نأتي وحان لئما بخير متك هوليا وكا خير بدن منها آية أو أما مثلها يدو كلام لئما برب سبحانه ألم تعلم يا ردوبي مؤميه أن الله الله على كل شيء شيء كستبى قدير ألا أوذئني ألم تعلم يا ردوبي أن الله الله له إن هو هذه من كل السماوات إرريا الهنشدود والأرض يدل الهنشدود وما لكم إذن ما أهان ضدو من دون الله إله سكديس من ولي من إذن مامورة أو إذن إلالية ولا نصير يمن إذن هي إذن سوء قرمدة إلهي سكدي سمنا إذن ما أهم برب سبحانه وتعالى الله كله أي عيد بحنا يبهي آيادا وآياد أباهن إلي نوح وغير استود تاقنا آياد واحد إلي سوء نسود نبقينا عليه الصلاة والسلام وحلقه ورينيا أما تاريخ دي سلقه قلة المامي إن من كي يهود أي لادين ألا تعجبون لأمر محمد ورني محمد تلديس يوركيس ميدان لياب وحل لياب ميدان لهم ومحلق لياب حوبي تجيس وحو فريا أرد مركا وحوارك دقمان بهدر لي ولا ذي كلام نقضي وكريمي وحو فريا أرنك أرن كدوان بو فريا ما أنت هذا البولي بريتورن هذا الكيبو كلامي وحدا وقال يا قرآن ما وهذا الكني محمد صلوات الله والسلام عليه استقوم بإسكاء الثانية على هذا الله هذا الكيسية اسمه برامبريين أو اسمه مسيحين
oo kolba qayb lama keenay buu maxay markaa tilmaamaya waxay leeyihiin maanta masalan cunay maxamedna faray raggiisii faray inay u jeestaan baytulmaqdis ee qibla ka dhigtaan haddana wuxuu maanta faray ay u leeyihiin kasoo jeesta halkaasoo kacbada u jeesta waxay nay maxamed raggiisa shalay wuxuu farayay kufuu aydiyahu wardirintii dagaalka iska day ha dagaalamin maantana wuxuu leeyahay la amraya faqtulu lmushrikiina xaysu wajadtumuu gaalada laayo waa maxay nabigan isuaanbuinaya waa maxay nabigan kolba si u hadlaya ereyadaabay markaa adeegsadeen waxay nay maxamed diinkiisu diin maaha ilahay waxba uma keenin isaga unbaa dadaalaya ilahay subxaanahu watacaala wuxuu aayaddan ku leeyahay hortaya idinka idinla tashadayba yaa idinka wax idin weydiinaya yaa wax idiin tirsaday halkeed ka keenteen inaad ilaahay taqiimisaan amba aad ilaahay qiimaysaan ood eegtaan warkiisa yaa wax idiin dirtay ilaahay subxaanahu watacaala isaga og dadkiisa haddii shalay markii ay muminiintu ahaayeen nin iyo laba iyo saddex iyo afar iyo ilaahay uu dantooda eeguuni waad dagaal ma karaysaan oo rag iskama dhixin karaysaane aayar iska cibaadaysa halkiina fadhiya markay maanta xoog iyo cuduud iyo rag iyo duubnicis ay noqdeen uma duubanna inuu yihi ragga iska dhixiya waad kartaane ilahay baa ka taliyay idinka yaa taladii idin weydiiyey buu rabbi subxaana watacaala ilahay hadduu shalay amray inay baytulmaqdis u jeestaan hadduu maanta amray inay kacbada u jeestaan soo dhul ilahay leeyihi maa subxaana watacaala ilahay soo sida doonaba yeela ma aha idinka maxaa idin dhex geliyay buu rabbi subxaana watacaala arrimaha ilahay wuxuu leeyahay subxaana waxaad ogaataan weliba gaalo ilahay wuxuu leeyahay maa nansakh wixii aan laalno aan tirtirno oo min aayatin aayadda awnunsiha amaba aanu ku ilowsinoonu ka tagno na'ti waxaanu la iman bikhayrin mid ka khayr badan minhayada isagoga khayr badantay mid ka hawlya ka ajar badan ka fudud baanu la iman buu rabbi subxaana watacaala aw amaba misliha iyadii oo kalun baanu la iman buu rabbi subxaana watacaala mid ay isla itaal yihiin ayaanu la iman laakiin ay maslaxadu ku jirto halkan haddaba waxaa xukunku yahay annasku baan ka hadleen qur-aanka waxaa jira waxa la yidhaha naasikh walmansuukh naasikhu waxa weeye waa xukunkii bedelay wax bedelay almansuukhna waa kii la bedelay shalay waxaa loo jeedsanayay baytulmaqdis xukunkaas waa mansuuq waa laga guuray waa la bedelay naasikhuna waa maxay fawalli wajhaka shatr almasjid alxaraam in masjid alxaraamka la qaabilo loo jeesta kacbada waa naasikhi haddaba naasikh iyo mansuuq buu yahay annasku muxuu yahay naskigu waxa weeye waxa la alisaala marka wax la tirtira waxa laa nask carabi ahaan horta balaan isku taagin annasku waxa la yidhahda carabi ahaan alisaala marka wax la suulinayo ee meesha laga saarayo ayaa la yidhahdaa annask ilahay markuu warramayo qur-aankiisa wuxuu yihi fayansakh illahu maa yulqi shaydaan fayansakh illah ilahay wuxuu tirtiraa suuratu waxaan ku arki doonaa xaj ilahay wuxuu suuliya oo meesha ka saara maa yulqi shaydaan shaydaan wuxuu quluubta ku garaacayo ilahay baa meesha ka dhabeeya waxaa kaloo laa naski annaql baa la yidhaha annaql waa maxay waa rarista wey waa guurista ilahay muxuu yihi innaa kunnaa nastansikhu maa kuntum tacmaluun waxaan soo guurinaa oonu idinku qornaa warqadihiin iyo saxaa'iftiina wixii aad samaynaysay bu rabbi subxaana watacaala markaynu wax koobiyeysanayn imika luqadan casriga markaynu ku dhaqanno koobi maxay ka dhigan tahay afcaran waxa laa annaski waa koobi waa guuri waa iyadii hadalkii halka kale ku naqli wey ku naqli waa rar hadalkii oo la rao raristana waa la yidhaha waxaa kaloo la yidhahda af carabiga atabdiil wax bedelaadda marka la bedelayo wixii la bedelayo wax meel lagu bedelayo ilahi wuxu waidaa bedelnaa aayatan makaana aaya haddaanu aayad ku bedelno meel aayad kale haddaan ku bedelno wallahu aclamu bimaa yunazil ilahay cid baa kalama tashanaye wuxuu soo dejinayana cid walba isagaa ka ogulya rabbi subxaana watacaala marka waxaa la yidhahdaa bedelaadana waa la yidhaha wixii laysku bedelayana waa la yidhahda waxaa kaloo dhaha taxwiil baa la dhaha wareejinta xukunkii oo meel kale loo wareejiyo marka haddaba annaski luqaday hadday sidaa tahay xukunka sharcigi muxuu yihi tacriifka sharcigi muxuu yihi maxaa la dhahaa annaski annaski waxaa la yidhahdaa sharci ahaan waxaa la yidhahdaa rafcu lxukmi sharciyi bidaliili sharciyin mutaakhir waxa weyaan
رفع إلا كرقاض الحكم الشرعي حكم شرعي سيد بيت المقدس اللوت كذا وحكم شرعي أنت الله رفع يلا قاعد ماشى إلا بدلو بدليل دليل هاي استعهد قرآن بحديث سوغن إلا بدلو شرعي متعارف شرعي كلو كده بدي سودقي إلا بدلو أيها الأخوة حكمتهم حيثما حكمتنا إن حكم وراء أنت الله قاعد حكم كالإله سبحانه وتعالى وكين يا محيتي حكمته لا بابا ويت واحد حكمته كواتي ما هو الأخف على البشر إلهي وحده دوني إنه بني آدم قال أنت أطهره وحفظوك إله سبحانه وتعالى وقوب بدل وحي العصلاء يحسن وحك الله حكمته أي تهي الأصلح وحدن بغن فائدة بغن وحقفك بني آدم قال أطيبر أطيرون أما هو دافل ودافضل أما أمع إلى هين ومبدل بذو كم عي أما هو حوي وكفى إذا بذي مثلا الله سبحانه وتعالى الأصغر حكم ليس فضل أنت كقاض أي له ومبدل إلى الأخف مثل ضيبر وحكمة مثلا القرآن كتير مثلا مثل مثال صاق قاضم إلى عود منك قرى مسلمين تمرك يهروح أمر الله سبحانه وتعالى منك كل يوم الله سبحانه وتعالى أمري هذو قف كل ترى واحد من كله وهو من ما طبعا إذا قال لك أو فود الله إسلام قال أو حويين منك كله وتشيل بلافته طبعا بلاف واجب كتر كما فلويوم كرا كما عرني كرا منك هو أنه طبعا وتشيل بلاف هذو فلويوم عرني ودنبيل واجب كتر وتشيل بلاف أهرب عرص لا أرنتي مفديدي ورئيس رئيس طبعاً إن أنا بمشي البيتونات كعربي لا هم فكر دقي وعلماء من كيو وحواج الكوبا لا هو كوتوله لبنان بمشي البي يكمل من كي وأنا لبنان بمشي البي وحواج اللي كوتي هذا لا ما يسرار إن أنا كعربي نروح بره بمشي البي بس إلهي سبحانه وتعالى يقول إياكم منكم عشرون صابرون يقلبوا 200 على هذا المؤمنين إذا كم ذيهم وحوي اللباطن صابرون أكي سنة يوضر جهن جهن يغلين وحي كرين ويكأت كان 200 لباب بخور يعني كم حول لكم يا اللباطن كانت الله بخور لك بيه ميك اللباطن طبنن يونين كم حول لكم الله أكبر وحكم الأسقل الأخف إلهي وكفل ديو حولي الآن خفف إلهي إما كوي الآن خفف الله عنكم إلهي إما كوي ذي كفل ديو وإله سبحانه وتعالى محيدين كفوا ذي وعلم أن فيكم ضعف إلهي وحوق هذين إيطاليا ريدين كجرته هو رقو حسكر لحين كان يهلك هكاري إن إيدانا هين أي إلهي وقاذي تبرتين فإياكم هذين كمديهين منكم إذنك يعني وحاويين هذين كمديهين وحاويين يعني بقل صبر يا هذين كمديهين بقول صبر أيوه أكيسر يا هدي من كم دين يقلب 200 لا بقول بكاته بكاته بقول كلا بقول ندميان نكى محوط ندمي الله منه وحكم عروس وهاي نكى نطوان ندمه إلهي وكخف في من حالك دقي نكى الله منه ندم وحكم إلهي والأخف كفوض النوكر وحكى نص صورة قلبه الأخف إلهي سدوا أشر دوني أصيد عديك كو طيب بدر كو خير بدر كفى إذا روني أصلح ضنته وجدت إلى يسقو إيجي إنه وحوي ونصر والنقض الأخف إلى الأثقل كفظ أنت لقاقل إن لا ورك نعكت هذا وحمها وحيره فظوذي يعني تنظيم دي يعتبرتي حوج بل ذي كعروس بالغضري وأصل الصومك وحبي لو قيل له فربي له إن ما أنت عاشورها الصوم عاشورها يسويه ومال إلهي مرك دوم حواجي بقدرك وحري ومالنا بعد ما حيدين كمصلحة بضم حيدين كطيب بضم بالصوم هذا بيشتر بضم بقرة وينقلب وحقرون ليه كذا مثل حكم أنت اللي نجنا نقليه إن حكم كلام الصدي أو كلام اللي نقول نقليه بس كان قبل ذاك قبل ذا مركب واحد بيت مغلس وتو كذا مركب دماء حريك عبده وتو كذا والله ما بقى عضوه إلى هنوف في سكمة والله ما براضي إلى هاي العلامة دي والله ما بقى عضوه إلى هنوفي وقولوا لي يقولوا لوك نوتشيس حقنا نوتشيس حقنا نوتشيس والله ما اسكم بدهم والله اسمك على حقنا بدهم نوتشيس أم بحقنا بدهم نوتشيس إذا إله سبحانه وتعالى
حكم كمركو صاري أمر وامس كاسة ليه بدن وامس بحبدن أما كهبا فضي بدن ده يبرك إن أنت وحماش لقطار مدينة الوقت هنا حري أنا أدري هذا ما سيد عن دونه بأنا يلي هذا وحن بدلي يوحن ربعي يوحن أنت هذا هو إيه جاي أنا كشخص هذا كمان ترسيد بقول رب سبحانه وتعالى اسمي بلبي ما هيدا كانت لا إله إلا الله يستلم لي وإله بأب سيد أنت إذن تجرد إله بأدين ترى يدين حريصا يا مرق دونه رب سبحانه وتعالى عجيب ما كسر بقول إلى راد لقضائه إلهي وجوي عد أبي ألك قادني سميت الثقاري مريس إلهي وجوي عرنا سماء ما دعي كرتون أما في ثقارنا سميت تبوح إلهي سبحانه وتعالى ولا معقبة للحكم إلهي حكم كيسي وحي وقرصور عد عرنا سماء إلهي بحسن لو يريد متريس وفعال لما يريد سنو دون يلوي إلهي سبحانه وتعالى وكذلك يفعل بأشياء إلهي سنو دون ويارا سنو دون يلي يا رب سبحانه وتعالى أما قرآنك يينو آيات آيات كبدلو رب رهيدك يا إذين درت إلهي بأرن كاله ويمحو الله ما يشاء ويثبت إلهي وحضوننا وطرطريا وحضوننا وصغيا وعنده أم الكتاب استغانا الله محفوظ بأتسي استغى كتلنا يا رب سبحانه وتعالى الدويدة بركا وإنا نقاطو إلهي استغى الدويدة ما أمره عذر بغوري دادو دور عاف ما دوسي عافية عاف ما دوسي الله يدو دور إلهي سبحانه وتعالى هدو دور وحو قصين دورا آران إيا برواحو قصين حدو دورنا أبارو قصوك هدبا قريب إلهي سبحانه وتعالى هدو دورنا نورالبو قصين حدو دورنا قريب قصين خير خلو من نردمان أيام من نردران أيام إلهي سبحانه وتعالى إستقع كشخال إلهي وحاسو أوودا إستقع أيام وسنة إلهية إلهي نصد دورنا بي إليه إلهي سبحانه وتعالى حكم كيسة إستقع كشخال حتى بالنصر إن بضنبو دعي قرآنك وصان وصوت المانو دعي مثلا أرك الدنيا مثل ذلك إذا كنت المانو دعي وحيمن دونت آية الوصية وحيمن دونت آية العدة وحيمن دونت إن آية الوصية وصية دي إلهي وكورا من دردارك وحباك دعي سبدل وحويا عدة دي هوينك وحباك دعي واغورا سمت بهوين عدة ترسنس إما كان أفر بلودية تبان هبين بلع ما كنين كيدي لنس عدة دو أمر كنين كنين محيكو عدة ترسنس أفر بلودية تبان هبين ما أي أقل سنيس أنا أقل شغلين وأقول رصنت كاملة إيميل كونزيس اللي هو بدل الحكم مركو رصاص القرآن كويمي سنو مركو رلو كودا قميم كويمي مركو دواء لبدل واحد جل أول مركو النبي قال النجاة النبي قال مركو الله فقية نبكستو النبي وحوي دين يا الله فقية وقال كنا قنية صدقها كان بله مليون المواجه سنك بخيرك يكسو ألا عن تربق الشكي وحبك جل النبي وكوه إذن يعوجه بسدان باشو الحج علي العقل شيء يدون مركي تبي لها وكخفيف يا وكقاد وحلو وروح لا النبي قال فق ويدية وحاضر طار مركا عرمة بدن بجرا شو سو مرتين نسخ جوا صدح النهار إلهي نسخ جوا القرآن في سكة جوا الرماة عم بلا ينوت البام يا بس نسخ ودعة وصدح النهار اللي هو حق أحكام ثمان سير دو تاجين هذا اللي افتجد وسهل صدح ده نوع النسخ واحد عن نسخ ليلة أتينه نسخ التلاوة والحكم معا وحوي تلاوة وحكما إن له النسخي أخرين إلا أخرين هو النسخي حكم كيدين هو النسخي ليس سبحانه وتعالى الشيخ والشيخ وربنا كتير جدا وذيل وين يجبرنا وين هدي يعني وذيل وين يعني وحوي إنسان دوين هدي سليستان دقح كدلا يعني وحوي حكم يعني واحد يعني واحد كوضع يعني التلاوة هن تلاوهان أخرنتينا إلا النسخو حكم كينا إلا النسخ اللبضي بإن ماشا لك السعر اللبضي بإن السعر وتصبحها وعفوا وحي تاسطاي قرآن كوحا لأخرين تلبالا لمركي هوري وكتها اللي هده حديث تقصوا أرورتي هل كان يسنوك مركو كوى الرمي القرآن إلا يلي عشر رضعات المعلومات يعني وحويا أفر من الناسنوك أفر شانت عندنا عشرة طبن طبن شير هذي أي ناس طبعاً جور هذي الناس كأي كود ذا وين المير أو طبعاً كرو الأوجي الماس نقوله المهدي سلك يا إيش أي نقوله هو حكود ذا من ناس أدي سجان بين أردن المهدي كنا جي ما يصير المهدي وكرو نقوله المال كأي سوي طبعاً كرو الناس كود ذي وآيات الأخرية إلهي آيات نور في
حكم كيدي نقول فيه وما حكم كيدي اللي قرر فيه أيد ولا في يوم آخر نوم ينال عرق حكم كيدي نقول فيه حديث السنة النوت المعميو لو أن صخون بوعوري خمس رضعات يعني شن ناس نو هذه وين ذي المه الناس وكذو شن طابا كفر المهاسي المه ذي بكون نقول يا الماء يعني وحويان أنت أنا وبين بأنجين ومحارم تكمل نقول أيو كمل نقول كان حسنوت المامي شر ناس نو مركا طبعا كي مركا ورسوا أروري قرانا كسوا أروري إن قرانها ولا جسارة مش أول من السخي حكم كيدين ورا السخي مركا نسخ النوع كود وكاسو مثال كاسا كمل مثال كلا بعد وكيف القرآن كده بدوه وحلا أركا إن تلاوة دينا لنا السخو حكم كينه وباقي يحرم حكم كي ولا فلنا مثلا الشيخ والشيخ وحقران كالآخرية قذيب وين الإسلام تهدي أي سريستان إلا بدو نجح بمدو عاد أخنتي دي ولا قدعي لكن لما دي وين هدي سريستان يوبوح على حسوب ورسل نجح لمدو لحركي والحكومة هاي هذا سي حديث رسول صلوات الله والسلام عليه إنه عبس قيت الصداحة وإلا النسخ تلاودي حكمك وباقي تيرا وحي يعني وحويا تلاودي بعلى النسخان كذا حكمك وباقي واتا تنوى عكس كيو حكم كيف على النسخية تلاودي نوابا عادي والأخرية لكن حكمها عادي ماشى يعني واحد الحكم كذي لمدة قليلة والقرآن فربنا لكن يسوا أخرين يكفوا أيديهم بكل يدي حليننا وهذا قال منا مؤمنين تكعم الله عادي والأخرية لكن حكم كمية لا ما ما إلهي حكم كل نسخية فاقتلوا المشركين حيث وجدتموهم إلهي كل نسخية والمشركين تلاقي مشك رصاص كهشة إلى حرقاتل الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله هو يعني وحوي يقال هذا الله يعني إلهين الرميسين آخرين الرميسين إلهي رسول بسوح حرام كدين أن حرام كدين حكم آيات دي وحوي آيات دنبانا صغدي بك آيات دي هوري يحطى قال لنا آيات دي وحوي تلاوه دي ويتالا حكم كيدي وارمسا وحكم دا يعني وحوي آيات كان يعني آيات ضايع آيات كرب بضم بكم إذا آيات وصية كم إذا آيات عدة كم إذا وين والأركدون آيات كسر آيات هم ويتعلق لكن حكم هم بلدي حيث ودين ومح آياتنا مش اللي قصروا المدلي حكمة كنت تتحين وتذكير النعم إلى هو إن حسوسني عن النعم هذا إلى أن تصدنا هاي وهوين إذا آيات يعني عدة دي إن صنّا دين عدة رستاهي لكن له وقطري والله أخري يا مركا ولكن لهي ما كوكان دقي ما حي هنا عدد هذه تايم حي أفرق الأوديو تمن هبين يعني وحويا وتذكير نعمة طلبات أيد وحبل الأودي وأجر القراءة أخرين تلا أخري لهي هو أجر سنة القرآن كذا كمل وحك مضى بضن إلهي سبحانه وتعالى وكد اللي يحل الأودي مركا إلهي سبحانه وتعالى وإلهي سبحانه ما ننسخ وحام لابنه ومن آية آية أو أمام ننسيها أن ترترنو نأتي وحانو لئما بخير متكها أولير أو كخير بدل منها إياد أو أمام مثلها مدية ذكرون بانو لئما بارك سبحانه وتعالى ألم تعلم يانا دوين مؤمن يوم أن الله الله أن الله الله على كل شيء شيء كستبى قدير إنو أولو رب سبحانه وتعالى وحو البو أود رب سبحانه وتعالى أبي وحكو العرس يا وحكو أغد من نمجر رب سبحانه وتعالى ألم تعلم يا ندوبين أن الله الله له إن يواتي من كل السماوات إرليا الهنشدون والأرض يقول لي الهنشدون وما لكم دين منأها من دون الله إله السكديس من ولي مدد المامرة وولي دين أعطى إذنك ولا نصير يمد دينه ليتوان إلهي مركو انتهت المامر قال لي رب سبحانه وتعالى أم تريدون ورما واحد ربطان بلي رب سبحانه وتعالى أم تريدون ما واحد ربطان أن تسألوا إنا ذو يديسان رسولكم رسول كين سؤاله كما سيدي سؤال له ويدير موسى نبي موسى من قبل غرب نبي موسى سؤال الله جان جان وحال كل بلو ويدي سعي إلا سعي بقول لعك تقول لك صوار أن لقوين كريم وحال ويدي هربا لقال لي أرين الله إلهي نتس وحي نقضي ندت سؤال سؤال وحبك دلني وكلام عليه مؤمنين والسؤالاني وحبك دلني أنقين لهين حد ودلني سيدنا النبي عليه الصلاة والسلام حد ويديني إيش كضاف
wixii wax ka dhalanayaana qiimila ku hadla waxaan waxba ka dhalanay iska day ilaahi subxaanahu watacala wuxuu yihi am turiiduuna ma waxaad rabtaan an tas'aluu inaad weydiisaan rasuulakum rasuulkiina kamaa sidi su'aalo kamaa sidii su'iila loo weydiiyey muuse nabi muuse min qabla hore waman axadka yatabadali badala waman alkufra gaalnimo biliimaani iimaaniga ku bedelo ninka intuu sayladii iimaankiisii geeyo gaalnimo soo weydaarsada faqad waxaa dhaba dalla inuu ka baadiyoobay sawa asabiil jidkii toosan aydan maxay tilmaamays waxaa laynoo diidaya su'aalaha aan qiimiga lahayn inuu qofku un su'aalo uun iska weydiyo daaratuna qof un weydiyo waxba ka dhalan maaya su'aashaad markaad wixii ay baahidu keento ay danta kugu kalifto in laga maarmayn inay kaa geynayn waxaa weydiiyey dadka laakiin waxaan waxba ka dhalanayn iyo su'aalo iska dhacdhac badan iska daa waxaa la arkaa inay kugu dhacdo waxaan la filayn inay kuga dhacdo ilaahayna kugu ciqaabo subxaanahu watacaala waxaa dhacay badda nebiga calayhi isalaatu wasalaam nin baa u yimid wuxuu rasuula allow haddii aan naagtaydii ugu imaadayadii oo nin kale la jiifta ma intaan aayar uun eegaan socon doonaan markhaatiyo soo doondooni nebi uu iska weydiinay nebigu haabu su-aal meel loo dayo in yarka bacd wuxuu ku dhacay gurigiisi maruu ku laabmay wixii uu rabay buu helay gabadhiisii oo nin kale ay wada joogaan buu la kulmay dhibta intaan laga yani su-aalaad aad iska badisid dhibteeday leeday nin baa nebiga u yimid markaasa heer buu gaaray yihahdo ah hooyaday waa ayo ogabaa la tutumi aabahay waa ayo maxaan jeeda aabahay waa ayo bui aabahay waa ayo markaasaa nebigu wuxu aabahadda waa hebel waa xudaaf hadduu wax kale oran laha ceebta intaa leegeed markaa ii deysanaysa miyaana dareemaya qofka hadduu su-aal kasta ninbaa intii hashiisii waayo ayuuta nabi allah hasheeda halkay daaqaysa yana waxay noqotay su-aalada iska yani dhacdhaco deelqaaf oo nin walba wuxuu doona uku hadlay bal mushrikiintii cabdillaahi ibnu umaya almaksuumi ayaa nabiga u yimid su-aal u nabiga weydiy iyo gaaladii o dhan markaasa nabi allo ilaahay webiya hanoo dilacay ilaahay kan kale hanoo samay haddaad kaa samaysaan ku raaci doono aakhirtu waxay dhahdeen kumaba raaci mayno ilaa intuu yaclaa ilaahay noo imanayo walmalaa'ikatu qabiila ilaahay iyo malaa'igtaba intay caddaan iyagoo wada socon noogu imanaya taana xataa kuuma rumaynan ilaa intaad samada sallaan dhigatid sallaanka aad fuushid kitaab aad ka soo qaadid mid kastoo annaga ka mida ku socda weliba markaa lagama yaabo inaan ku rumayno su-aalay iska malayacni marka su-aasha lama ogola su-aashaad su-aaltamaysaa waa inay su-aal micna ku fadhida noqoto wax ka dhalanayaan faa'iida leh lakiin hadday noqoto su-aal iskaga dhufo una waa dhib saaxiinka waxaa ku taalay muqiila ibnu shucba wuxuu nebiga ka warinaya inuu nebigu salawaatu llahi wasalaamu caleyh uuli kaana yanha nebi wuxuu naga nahiyey buu ihi muqiira wuxuu nebigu naga nahiyey can qiila waqaal waxaa layidhi wuxuu yihi waxaan shaqaba ka dhigan halka maan fadhina waxaa la yidhi wuxuu yidhi waxaan kala rarayna waa war aana taaban xaqiiqadiisa ogeyn inaad iskaga hadashid maa nebigu u nahiyey taa waxaa kaluu nahay waidaacatu lmaal buu xoolaha in lagu ciyaaro waa xoolahan tigaada lagu wada cunayeed maanta aragtee dhibteedaad aragtay midbaa sigaa ku buufinaya lacagtiibuu gubayaa sideedii mayna jaad iyo caleen buu iska riyaa ku daaqaya marka wax kale ma waayo mayna keedii kalaaba wuxuun buu isku laba guraya un xataa isagii oo dheregsan intuu isdhargiyo kuleeyay an iska daaciyo kooki wixii doonaa u fiirsa yani waxa weyaan qofkii waxaad arkaysaa marka idaacatu lmaal xoolaha lagu ciyaaro warbaahidaada markaad heshid joogsade wakasrat su-aal buu nabigu su-aasha badanna iska ilaali uu naga nahayay nabigu su-aal badan oo waxba ka dhalanay inaad iska su-aalta dood weydiisa un markaasaa wuxuu leeyahay baraa wuxuu leeyay ibnu caasim wuxuu leeyahay wallaahi buu ku leeyahy waxa na soo maraysay buu ihi sanad kaamila ayaa soo wareegay buu ihi oo naa nabiga waxba weydiin jirin buu ihi salawaatu llahi wasalaamu caleyh waxaanu oran jirin nabigu alla ilaahay mu yani waa haybad nabiga aan ka haybaysanayno ixtiraam aan ixtiraamayno sanad idil baanaa su-aal weydiinay buu nebigu calayhi salaatu wasalaam allahu akbar wuxuu noo sheegay mooye markaasa waxaanu oran jirnay dhahe waa haybad nabiga aan ka haybaysanayno warmu meelaha midoo reebaadiye ah intuu meelaha nabiga uga yimaado su-aal ha ku wareeriye ragga reebaadiyii rag iska kulul baano ingegana intay soo galaan ay yihahdeen maxamedow war maxamedka la sheegaya ma adiga ahaa ilaahay ma dhab ma ilahay baan kugu dhaashay ma ilahay baa kuu waxyooday ma ilahay baa markaasu haa markaasu wa waa kurubay iska dhaqaa acraabigaasaan ka faa'idaysanayna su-aalu nabiga weydiinayo ilaahay muumid baadiyaa meelaha kasoo taxaa baan odhan jirnay
أنه صلى الله عليه وسلم ويدي صلوات الله وسلم عليه وهي بأن كهي بسلام عبد الله بن عباس وعوله ما أرقبوا لقوم أن بطل كشرف بطلنا وكقيمة بطلنا أصحاب النبي عليه الصلاة والسلام والله يقول النبي ما يويدين فكل يسكو قيه وحي نبي يويدين هو اللي بيتمسوا عنه اللي بيتمسوا عنه وكل نبي يويدين صلوات الله وسلام عليه قرآن كتاله وذلك يسألونك عن الخمر يسألونك عن الشهر الحرام ويسألونك عن اليتامى إلهي فليه وحيك ويدين لا بيتمن سألوه بابي ويدين النبي عليه الصلاة والسلام يعني وهيب النبي أكاهي بيسنية إنه قرأ وذلك عركد خوف كنتو قرأي حال كان بابي ويدين وحن قرأي يابا تخصص بان قادنا يا وحن قادنا يا إسبسياليتي بان قادنا يا محايا فلسفة ومعد ووضعي إلهي مجرى سيدي أجرى وحكرة والسؤال بسؤال ويدين وامورا واطول نرش بس النقص وحي الله سبحانه وتعالى وحليه أم تريدون ورم واحد ربطا أن تسألوا إن هذا ويديسان رسولكم رسول كينا إن هذا ويديسان سؤاله كما سيدي سؤال له ويديين موسى ني موسى من قبل غري ومن يتبدل منك الدورية الكفر قال لمنك كبدش بالإيمان إيمان فقد وحى نبطل إنه كلم السواء السبيل جدكي توسنا ود وحي الربا كثير إن فربضا ومن أهل الكتاب هل الكتاب كم دي لو يردونكم أن يردونكم من إذين أليان من بعد إيمانكم أنت إيمان يالتين بعد كفار قالوا حسدا حاسدين أوجد من عند أنفس النفوذ أكتو ذكاتين من بعد ما أنت دورين دبقى لنعيدين أليان تبين اللهم وعضاطي الحق حق فعفو نبي الله اسكعفي واصفحوا كتشيستا حتى يأتي الله إلهي لا إيماني بأمر أمر كيسا إن الله الله على كل شيء شيء كستبى قدير الأوذوي وأقيموا أوبع الصلاة الصلاة وآتوا بعي السكاة السكاة وما كي تقدموا أظهر برسطان لأفسكم نفينا ومن خير خيرا تجدوه وحي كهلي عند الله إلهي أكتيسا إن الله الله بما كي تعملون أفصمين إستان بصير الأجيدوي وحالي على واحد لبح الله روضان إلهي سبحانه وتعالى وكوشي ذا إساقه وحيد كسي دونا إذا كنا عبار برين دونا إلهي سبحانه وتعالى حقي سيني قرسيو وبالله التوفيق الله على الصواري المجلس الله